السلام عليكم ورحمة الله وبركاته. Terima kasih atas kedatangan saudara-saudara hewan semua. Maksud pertemuan kita ini, saya sengaja atas nama Robin dan atas nama saya secara pribadi menginginkan pertemuan ini dan sengaja meminta Habib Umar berada pada lingkungan kita untuk jalsah bersama-sama dan bisa sedikit banyak menyelesaikan segala suatu permasalahan yang sekarang menyelimuti kita saat ini. Di mana saat ini kita berada pada posisi yang terutama Rabithah menghadapi berbagai masalah yang ada di kalangan Bani Alawi atau Alawiyin dan masing-masing mempunyai pendapat. Bagi kami sebenarnya perbedaan itu pasti akan ada di mana-mana karena biar bagaimana darah kandung pun bisa berbeda. Tetapi mudah-mudahan tidak menyebutkan perpecahan. Karena ini yang kita inginkan bahwa semua kita ini satu. Kita harus menghormati. Kita beda, baik, beda, tetapi saling menghormati perbedaan masing-masing. Ini yang kita inginkan. Dalam kegiatan ini, sengaja saya harapkan kepada ikhwan yang ada di sini, kata Allah, karena ada Habib Umar, ada Habib yang lain, kita bisa berdiskusi secara bebas. Relax, Allah kalau ada pertanyaan yang kami mendakan bahwa segala sesuatunya harus didasari dengan husnudzon, ikhlas, dan tentunya dengan akhlak. Ini yang menjadi persyaratan bagi kita. Karena kalau kita bertanya, kita mengajarkan suatu pendapatan, ada permasalahan di mana kita tidak bisa menghormati perbedaan, akan sulit. Kita kembali kepada Rasulullah Bani Alawi, Ridha Aliyah, yang didasari dengan tentunya ini amal, ikhlas, lalu waraf, lalu khauf. Nah, hal ini menjadi dasar bagi kita semua. Nah, untuk itu saya persilahkan bagi saudara-saudara kita yang ada di sini tanpa canggung bertanya, apabila kita sependapat, alhamdulillah. Apabila kita tidak sependapat, mari kita hormati perbedaan masing-masing. Ini yang kita harapkan. Jangan sekali-kali kita merasa yang paling benar sendiri. Karena kalau itu tidak menjadi permasalahan, akan timbul permasalahan yang baru lagi. Kadang-kadang kita lupa bahwa kita menyelesaikan masalah, tapi menimbulkan masalah baru. Nah, ini yang terjadi. Tentang dan saya yakin, karena kita semua berada pada Duriyah Rasulullah SAW, kita menjadi cucu Fatimah Zahra, pasti kita akan menonjolkan pada akhlak yang mulia. Dan saya tidak yakin bahwa di antara kita itu ada yang didasari dengan kecengkian. Insya Allah. Di sini kita mulai, kalau ada pertanyaan, di sini ada beberapa yang pertanyaan masuk, tapi saya harapkan nanti ada pertanyaan yang akan diajukan dan kita minta bahwa permasalahan keluar dari tempat kita ini, insya Allah kita tidak ada lagi ganjalan-ganjalan yang ada di hati. Insya Allah, dan saya harapkan bahwa ini merupakan permintaan saya sebagai Ketua Rabithah Alawiyah dan juga sebagai Sahibul Bait. Bismillahirrahmanirrahim. Mengucapkan Hasan bin Ahmad bin Hussein al-Idrus. نفرح كثير اليوم محاضرتكم ارشاداتكم تفرح وتبرد قلوبنا العالمين بنت رسول الله عليه السلام الله وابناء السيدة فاطمة في اندونيسيا كثير جدا كما عرفتم واقع يا حبيب ان ابناء السيدة فاطمة الحين وهؤلاء اخوانكم نريد ان طبعا كلامكم مسموع ولذلك نسال امام الاخوان لكي لا تكون هناك غموض او شيء هناك غيوم لكي واضح اليوم قبل ان نخرج من بيت السيد زين بن سمير قبل ان نتفرج ونرجع الى بيوتنا هذه المسألة لابد أن تكون واضحة
وطبعا نحن نرجو منكم إرشاداتكم كلامكم فتواكم كي تكون واضحة. نحن نريد أن نكون متحدين في الله تبارك وتعالى. نحن نبكي يا حبيب من التحرك، نحزن، نحن نستحي من الله، نستحي من الرسول. نريد، أنتم قلتم آنفا أن رضا الرب رضا الرسول سوف ينزل مع صلتنا مع بعضنا بعض، ونحن نريد ذلك. لكن شيء مهم، أنتم دائما على المنابر المجالس المبارك مجالسكم دائما تدعون إلى الوحدة يا حبيب، دائما تدعون إلى توحيد الصفوف خاصة بيننا العربيين. ولذلك حبيب أفيدونا أفادكم الله، نحن واقع في مجتمع العربيين الآن بعضهم شيعة يا حبيب. أنا شيعي، أنا من تلاميذ المرحوم الحبيب عبد الله الشاذلي، وخاصة عند الحبيب هادي بن أحمد السقاف والشيخ هادي بن سعيد جواد، يعرفون أنني شيعي. أنا جالس معهم يحبونني. كثير من الإخوان شهد، أنا وعثمان شهاب والأستاذ محمد بن علي بن شوبك، نحن شيعة. لكن مع الأسف الشديد أحيانا بعض الإخوان يقولون هؤلاء شيعة يتركون تراث أجداد الحبايب الأولياء في حضرموت. لا، نحن نقرأ الراتب والعطية والمناجاة، بل أحيانا نحن ننقل كلامكم في الضياء اللامي، نريد لتنشيط العلميين، نحن ننقل كلامكم في الضياء اللامي. والله ما ذكر الحبيب ولد المحب إلا وعد حوالها النشوانة، أين المحبون الذين عليهم بذل النفوس مع النفائس هنا. نحن ما نترك حضرموت، لكن واقف نحن صراحة نقول أننا نحن شيعة، نحن من مذهب جعفر بن صالح عليه السلام، ننقل الفقه وأصول الدين وكل شيء كما أشرتم إليه آنفا. ولذلك الآن أريد أن أسألكم مع كل التقدير والاحترام، هل الشيعة كافرة أو لا؟ هذا يا حبيب، لكي إذا خرج من فمكم المبارك إن شاء الله الإخوان يسمعون، وليس هناك ريب. وإن شاء الله غدا أنا أزور الحبيب نجيب شوبكر، وغدا أنا خفيف إن شاء الله أذهب لأسلم وأجلس معهم عند الحبيب من كل. فأفيدوني يا حبيب أفادكم الله، شكرا لكم. بارك الله فيكم ووفقنا وياكم واخذ بعيدي. فيما ذكرتم في كلامكم بالنسبة للاتصال سواء بالسيد عبد الله الشامي او غيره، كل مرحبا كل ذلك ان شاء الله ثابت على وجهه. وتعرفون ان من ضرورة المتصل باي شخص ما يكون قائم على نبيل امره من اصله، ولا ان يكون حدكم هو معلوم عندكم. كذلك فيما ذكرت عن مذهب سيد جعفر الصادق، نريدك ايضا تعرف انه ما حد من شيوخنا وابائنا خرج عن منهج سيدنا جعفر الصادق ولا خالفوا فيه. وأما مسألة نقل المسائل الفكرية فهذه لها طرقها محل نظر، محل نظر عند الله، محل نظر عند الدولة، فطرق في كيفية نقلها المسائل الفكرية. فإذا علمنا ذلك نقول أن سيدنا علي الغريبي كان قطعة من أبيه وبضعة من أبيه، كأخيه المسلم وكأذن عليه رضوان الله تبارك وتعالى، ما فيهما
من خرج عن المنهج الذي عليه أبو كما أشرتم في كلامكم من إبليس إنسان في المسلك الذي سلكوه المنهج من هجوم. ثم أن فرعيات الفقه واسعة في الشريعة جدا ولا إشكال في الاسم في الأخذ بشيء من فروع الفقه، بل لا يكاد هناك قول اسمه يعول عليه منسوب بأي مذهب لو تجد له نظير موجود في المذاهب المشهورة بين أهل السنة، له نظير في هذا. عندنا جماعة الزيدية في اليمن، جماعة الزيدية فرقة من الشيعة ومن من أقرب فرق الشيعة لأهل السنة، وهذه الفرقة عاشوا مئات السنين، وكان بينهم وبين رجالنا وأئمتنا حسن الصلة وحسن الجوار وحسن الأدب، وكان بينهم أيضا مراسلات وبينهم مزاورات إلى غير ذلك، وكانوا في مساجدهم يصلون مع غيرهم وغيرهم يصلي معهم، ومجدون أي نداء ولا أي مشكلة ولا أي خلاف. لهم فروع في الفقه، حتى بعضهم نسبوهم حنفية بسبب تلاقوا كثير من مسائلهم من فرعية من فقه مع المذهب الإمام أبي حنيفة، وما هم بحنفية ولكن قصد أنها تتوافق المذاهب وإشكالاتها. إذا علمت ذلك الجواب عن السؤال أننا لا نقوم بتكفير فرقة من فرق المسلمين إلا من تظاهروا بمخالفة معلوم بالدين بالضرورة وأنكروا، ولأجل ذلك ما يتأتى الحكم بالعموم. كثير من أهل السنة يرتكبون المكفر، فإذا ارتكب أحدهم المكفر واجمع عليه مخرج من الملة بالاعتبار، يكون هذا التكفير لمرتكب هذا المكفر على العموم، وأما مخاطبته على الخصوص فلمن هم تحت ولايته من أولي الأمر، وأما الذكر ما يكون ذكر شخص ولكن ذكر الفعل المكفر أو الاعتقاد المكفر، من الفعل فهو مكفر والفعل فهو مكفر. ولذلك فأمثالك ممن يقول بأي تصور كان عنده أنا الشيعي أو أنا تبع جعفر الصادق، ما يتأتى تكفيره بهذا القول ولا بهذا التصور الذي قاله ولا غريب الكفر. فمن يعتقد في مثلكم إلا تعظيم الله وتعظيم رسوله وتعظيم القرآن وتعظيم المؤمنين عاما وخاصتهم خاصة، وإلا إرادة تنزهكم عن السباب ولا عن وشة الصغير ولا الكبير، هذا الذي يظل فيكم ويعتقد فيكم ويعرف عنكم، ما يخرجكم عن هذا المسلك. كون قلت أنا شيعي ولم قلت أنا شيعي، لهذا تعلم أننا وعلماء وخيار هذه الأمة وخصوصا سلفنا ألف عالم من أبعد الناس عن التكفير، خصوصا من أشخاص أو الجماعات المسلمين حتى يبرز أحدهم مدارس صلى الله عليه وسلم حتى تروا كفرا فراحا، خاصة لا يحتمل التأويل. ومع ذلك فيعالجون القضية لا في التشهير ولا في السباب والشتائم، ولكن بالاستتابة وتبيين المسألة له، فإن لم يتف برفعه إلى ولي الأمر وينتهون عند هذا الحد يكفون له. فهذا المسلك الذي عليه سلفنا الصالحون، فلسنا مع التكفير بوجه من الوجود، والتكفير مسلك الخوارج الذين كفروا الصحابة وكفروا سيدنا علي واتباعه ومن معه، فأدى سيدنا علي أن يكفرهم، فنحن على هذا المسلك.
قال قال له الكفار من قال فلمن تذكروا قال وأما يبونهم قال لأن الناسين يذكرون الله يهود يذكرون الله كذلك كما نسمون كما من الإخوان من أبا ورائهم جيدا فما سابتهم الفتنة عنه وسموا ما رضيش من الكفار الذي يسمون يجي هذا من سيدنا علي هو من سيدنا الذي وهو من سيدنا السجاد ومن البرد ويجوز هو من أجنى هذا الذي من بيعاله ومن بشاعره لا مع أنهم حمل السيوف للقتال وقالت له خيار الأمة المشهود لهم بالفضل في القرآن الشاهدين الأولين من أجل كان هم المصطفين مع سيدنا علي وذلك قاتلهم وحملوا سيوفهم على خيار الأمة وصفت الأمة وعطى سيدنا علي أن يكفرهم لورعه ولكثرة وشيء الواسع ومطار مدينة العيد فعلى هذا المنهج نحن ننهج هذا المنهج وهو مذهب سلفنا عليه رضوان الله تبارك وتعالى. أقول من المهم الذي يفتح تنبيه في كثير من أبنائنا وبناتنا وقفوا على مشارف التنصير وتعرضوا لأيادي النصارى فإن جهدكم كلكم بهذا المضمار واجب عليكم تقوموا بالتفكير الجاهل والتحسين من هذه الفتنة الكبيرة وهذه البلية العظيمة التي استهدف بها من أبناء النادي في أي جزيرة كانت من البلاد وسطهم بالنخية خاصة. ثاني أن عدد كبير من أبنائنا وبناتنا تركوا الصلوات من الصلاة ومنهم من يؤخر ثلاثة الفروض والأربع الفروض ولا يبالي يصلي بعض الفروض وفيهم عدد كثير ممن يجهل الواجبات العينية في الشريعة وفيهم متقاطعين في الأرحام وحول تركهم لمن وربما أن بعض الشدة التي نزلت بيننا بعض إخواننا كالتنبيه والعقاب على ما فعلتم مع الواجب عليكم في هذا فأهملتم فرجع الأمر بينكم بشكل أكبر لذكر فعلنا أماكن اتحاد واجتماعي يجب التعاون عليها الحماية من الكفر وحماية من المنكرات المجمع عليها منكرات المجمع عليها خاصة لهذه السلالة الطارة ثم بقية إخواننا هذا واجب من الواجبات المهمة لأنه ما ينبغي أن نهتم بها كما استطعنا وأما الموقف من كل ما يطرأ من اختلافات موقف الإنصاف والإرشاد والرحمة والشفقة وبذل الجهد في تبيين الحقيقة بالمستطاع ورأب الصدر ودرء الفتنة بكل ما أمكن هذا هو الموقف الذي يقوم ومهما استطعنا أن نسير إلى أن لا نجعل فينا سابا ولا شاتما ولا لعانا ولا مكفرا فهو المقصود ولكن نتوصل إلى ذلك في يوم أو في يومين أو في شهر أو في سنة على حسب سبنا واجتهادنا نتوصل إن شاء الله تبارك وتعالى إلى ذلك. أنه بحمد الله اسمه رأى أنه من البعيد جدا أن يرضى أي فرد لنفسه أن يشك في كتاب الله تبارك وتعالى بل أن يشك في سنة المصطفى محمد صلى الله عليه وسلم بل أن يشك في هذه ثلاثة وسائل كل واحد منكم بعيد عن أن يشك في كلام ربه أو كلام نبيه أو كلام حتى ثلاث وصالحين فكيف يتأثر بعد ذلك النسبة إلى شيء من مما ذكرت في سؤالك أن التكثير هذا الذي يراد والخروج من الملة أشنع ما يكون في الوجود هذه أخبرني ومن أذبح ما يكون فيه الشرك بالله تبارك وتعالى ومن اتخذ مع الله شريك في أذبح المبالغ وقد عانت الأمة من هذا التكفير من أي